بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ سب توں پہلے تمام بھراواں کوں میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرینا تساں سارے بھرا ٹھیک ٹھاک خیر و عافیت نال ہوسو۔ میں تہاݙا آپ the host Ahmar الطاف تے تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل چلتا پھرتا شہزادہ۔ جیویں کہ جناب اڄ الحمدللہ بریکٹاں لڳدیاں پن گݙی دیاں۔ ساݙی گݙی دے پچھاں لڳیاں کھڑن، لیکن اساں لیٹ آئے ہیں، اساں ویڈیو یعنی کہ نا نہیں بݨا سڳے۔ اے بریکٹاں جیویں لڳدیاں پن نا، ساݙی گݙی دے وی ایویں سیم لڳیاں کھڑن۔ لیکن تہاکوں صرف ݙکھاوݨ دا مقصد اے ہئی کہ بریکٹاں فریم نال کیویں لڳدیاں ہوندن۔ استاد صاحبان ناپ وی کریندے پن تے بݨیندے وی پن نال دے نال۔ تہاکوں ݙکھیندے ہیں بریکٹاں گݙی دیاں کیویں لڳدیاں پن۔ ونڄݨا کݙیں کائنی، راہوݨا ساݙے نال ہے۔ جیڑھے بھرا نویں ہن، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کر گھنو، گھنٹی دا بٹن دباوݨا او نہیں بھلݨا۔ جیڑھے بھرا ساݙے چینل کوں پہلے سبسکرائب کیتی ودن، انہاں دا ڈھیر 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 شکریہ جناب اعلیٰ۔ ویڈیو ݙیکھو، انجوائے کرو۔ اچھا ویور، استاد صاحبان جیڑھا ہے نا، او محنت کریندے کھڑن، بریکٹاں یعنی کہ نا لیندے کھڑن۔ تے الحمدللہ تقریباً کم جیڑھا ہے او کمپلیٹ تھی چکے۔ اساں یعنی کہ نا بریکٹاں توں بعد یعنی کہ نا اساں ونڄݨے واپس بہاولپور لاری اݙے، کیونکہ لاری اݙے ساݙا کم ہے۔ تے ڄل تے تہاکوں لاری اݙے دا وزٹ کروینے ہیں۔ فائنلی ویور، اساں یعنی کہ نا استاد خادم دی ورکشاپ تے پڄے ہیں۔ الحمدللہ۔ ہاں، کوئی کھڑا تے کائنی، بہرحال ہک چھوٹا جیہا چھوہر کھڑے تھیا۔ واہ وے چھنکڑیا، کیا حال ہے تیرا؟ ٹھیک ہے۔ چھوہر سئیں ساݙے واسطے بھا ہی ٻالی کھڑے۔ تے سردی وی ٻہوں ساری ہے۔ یقین کرو، اڄ تاں بہاولپور دے وچ سردی کوئی ذاتی دشمنی گھندی پئی، یقین کرو۔ اتنی سردی ہے نا، نہ پچھو حال۔ اچھا، فائنلی ویور، اساں استاد تے ٻیٹھے کائنا ہن، اساں یعنی کہ نا ہݨ واپس ویندے پئے ہیں۔ اساں ہݨ چلدے پئے ہیں ایکسائز دے دفتر۔ اتھاں گݙی جیڑھی 10 ویلر کریندے پئے سے نا، اوندی فائل جمع کراوݨی ہے، کیونکہ 10 ویلر وی تھیندی پئی ہے، اس توں بعد گݙی the engine we change کیتے، تاں فائل تے نا او ختم کراوݨے۔ تے پہلے وی ہک واری ڳئے سے، ایکسائز والے ہن کائنا، اڄ ول ویندے پئے ہیں تے ݙیہدے ہیں ایکسائز والے ٻیٹھن کہ کائنی ٻیٹھے۔ تے پاسنگ تے جیڑھی ہے او اساں کروا آئے سے اتھوں، باقی روٹ اساں یعنی او وی اتھوں بݨوائے۔ تے ٹوکن جیڑھے ہن او وی اساں یعنی کہ نا اتھوں پے کروینے ہونے۔ باقی جیڑھے بھرا ٹوکن پے کراوݨے ہن یا روٹ وغیرہ بݨواوݨے، تاں لاری اݙے دے وچ یعنی کہ نا مشہور ترین ایکسائز دا دفتر ہے مغل آلیں دا۔ تساں اتھائیں آ تے نا رابطہ کر سڳدے وے، باقاعدہ انہاں the number وی لکھا کھڑے۔ مزید اساں وی تہاکوں انہاں the number video دے وچ ݙے ݙینے ہیں۔ مزید گݙیاں دے بارے کوئی ڈیٹیل، کوئی گݙی the changing کراوݨی ہووے، انجن چینجنگ، ٹائر چینجنگ، جیویں یعنی کہ 6 ویلر توں 10 ویلر کنورٹ کریندے پئے ہیں، کوئی وی ایسا مسئلہ مسائل ہو تاں تساں ضرور پچھ سڳدے وے۔ مزید ویڈیو دے وچ میں یعنی کہ نا تہاکوں نمبر او میں سینڈ کر ݙینا۔ فائنلی ویور، اے آ ڳئے اساں ایکسائز دے دفتر۔ اتھوں پتہ کرینے ہیں کہ استاد صاحبان ہن کہ کائنی۔ بندہ ویندا پئے پتہ۔ فائنلی ویور، او تاں ٻیٹھے وی کائنی، کیونکہ بعض اوقات نا او ملتان ویندے ہوندن۔ تے او سئیں ہن کائنا، اساں یعنی کہ نا ہݨ واپس ویندے پئے ہیں۔ انشاءاللہ العزیز سوموار ول چکر لیسوں انہاں دے کول، کیونکہ اڄ تے ٻیٹھے کائنی۔ تے اساں جناب اعلیٰ آپ دا سفر جاری رکھینے ہیں۔ تے ہݨ اساں ڄلدے ہیں آپ دی منزل مقصود تے، آپ دے گودام تے آنے ہیں۔ ونڄݨا کہیں کائنی، راہوݨا ساݙے نال ہے۔ چلدے ہیں ہݨ تہاکوں تھوڑا جیہا وزٹ ٻیا کروینے ہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ، واہ۔ ظفر بلوچ۔ واہ، واہ۔ واہ، سمنا خان، واہ، سمنا خان۔ فائنلی ویور، فائنلی ویور، اساں یعنی کہ نا اپݨی منزل مقصود تے پڄدے پئے ہیں۔ اے اساں پڄ آئے ہیں گٹر موڑ دے کول۔ گٹر موڑ دے کول اتھاں یعنی کہ نا پہلے گٹر ہوندا ہئی، تے ہݨ یعنی کہ نا اتھاں چوک بݨ چکے، پہلے نہر ہوندی ہئی۔ باقی یعنی کہ نا ساکوں اڄ دی ویڈیو دے وچ آپ دے محسن کولوں اجازت، ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔